11 ناکو، پنچ ترو و 11 لوگی واجہ ئیگاں۔ 11 ناکو، پنچ ترو و 11 لوگی واجہ ئیگاں۔ سے بچک و چار جنکیں چکاں واجہ نازنینے۔ کل نبیانی تو سردار رحمت للعالمین۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. يا حي يا قيوم برحمتك أستغيث. لا إله إلا الله. يا حي يا قيوم برحمتك أستغيث. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على البدر التمام، اللهم صل على البدر التمام، اللهم صل على نور الظلام، اللهم صل على البدر التمام، اللهم صل على البدر التمام، اللهم صل على نور الظلام. درس سیرت نبوی ءِ مولانا ذاکر موسی۔ چندے واسطہ؟ ہاں۔ اے جمعہ کہ گپتا بلے۔ مولانا اخلاق نمبر ممکن کار۔ ہاں۔ نمبر پدا بیار تو چندہ۔ بلے، نمبر ہم ترا دئیں۔ جمعہ کہ گپتا و دیمی جمعہ بیار۔ زبان داتا گوشتا۔ ہاں؟ گوشتا منی اعلان بکن، یہ مردم رندا کیت، گوشتا، گوشتا۔ ہاں، تم ساری پوچھ تو اعلان کتگ۔ دیمی جمعہ گڑا۔ دیمی جمعہ مولوی بکول کرو، ساری جمعہ۔ دیمی جمعہ۔ ہاں، بس، بس۔ پکا جمعہ۔ نمبر بزور برات کرا۔ ہاں۔ استغفر اللہ۔ درس سیرت نبوی ءِ 121می حصہ و بہر بہ اعتبار ترتیب بیان۔ اللہ تبارک و تعالی ءِ فضل و مہربانی و فضل ءَ مرچی مئے شمئے دیما پیش بوگا ایں۔ اور یقیناً ما عرض کتا و بار بار عرض کتا کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ حیات مبارکہ، زندگی مبارکہ، سیرت مبارکہ یک عامیں بندہ یے و عامیں گناہگار امتی یے گوما بیان ناممکن ایں۔ پرچا کہ آ شانے کہ خدا بیان بکا، یہ مخلوق کجا بیان کت؟ آ کارے کہ خدا بکاں، مخلوق خالق بکاں، خلاق عالم آ کارے بکاں، آ کارا مخلوق چون کت کاں؟ ناممکن چون کت۔ لہذا مئے گو شمئے گوشگ و گوشدارگ مرتگیں چراگے مانندے۔ اور سیرت اطہر بابرکتیں رسول پاک صلی اللہ علیہ وسلم حیات مبارکہ چو درپشوکیں روچ پیمائیں نیمروچی۔ نو نیمروچی روچے کجا و مرتگیں چراگے کجا؟ جاگہ یا روچی روچ صحبے سرے بھی نہیں، نیمروچے گئے درپشوکیں۔ دومی نیمگا مقابلہ یا یہ چراگے و آبی مرتگیں چراگے تنگری روک نہیں۔ اے دوئینانی کہ کسی موازنہ بکاں، اے دوئیناں برابر گوشگے کوشش بکاں، آئی عقل و ہوش سلامت نہیں۔ لہذا اے ناممکن ایں۔ مرتگیں چراگ مقابلہ نیمروچی روچی بے، نیمروچی روچ مقابلہ مرتگیں چراگ بے، ہمے پیما گناہگار سیاہکار امتی دستا سیرت گوشگ، گوشدارگ، سمجھگ، پہمگ، آ ہمے مانند۔ چراغ مردہ کجا، نور آفتاب کجا، چراغ مردہ کجا، نور آفتاب کجا، ببین تفاوت راز کجاست آ کجا۔ کجے نیمروچی روچی و کجے مرتگی چراغ۔ بہرحال و بہر کیف، دانکہ گوشوک و گوشداروکانی گوما مئے نام بہ بیت، توسیپ کنوک و توسیپ گوشداروکانی گوما مئے نام بہ بی، بس ہمے یک کوششے، ہمے یک محنت۔ بہرحال، وقت مختصر، عنوان و گپ باز۔ خلاصہ کلام، رسول پاک صلی اللہ علیہ وسلم عمر مبارک 63 سال۔ 63 سال بابرکتی زندگی دو حصہ تقسیمی۔ یکے گوشاں مکی زندگی و یکے گوشاں مدنی زندگی۔ مکی زندگی 53 سالہ زندگی کہ آ مکہ شریفہ واجہ وقت گوستا، اشی بیان مئے شمئے دیما تفصیل گما بو۔ مکی زندگی 53 سالہ چہ بعد 10 سال مدینہ شریف زندگی کہ واجہ رسول پاک صلی اللہ علیہ وسلم مدینہ شریف 10 سال گوازیں۔ ہمے 10 سالانی بیان ایں کہ اے 10 سال سے مراحل تقسیمی۔ مرحلہ اول 1 ہجریہ بگر تا 6 ہجریہ، اے مرحلہ بیان بوت و ہلاس بو۔ دومی مرحلہ 6 ہجریہ بگر تا 8 ہجریہ، و اے مرحلہ آخری مرچی بیان ایں۔ اور آئندہ انشاءاللہ العزیز پدا 8 ہجریہ بگر تا آخری ہجریہ، 11 ہجریہ، کہ اے سیرت بابرکت عنوان آخری مرحلہ بی و آخری مرحلہ آخری قسط و بیان باں۔ اللہ تعالی مار شمارا صحیح سمجھگ و عمل کنگے توفیق و ہمت نصیب بکن۔ و اے کارا پما و پہ شما، اے عملا پما و پہ شما توشہ آخرت جوڑ بکن کہ پما قبر و حشرہ پما و پہ شما سہولتی بی بی۔ آمین بحرمت اشرف الانبیاء والمرسلین۔ مرحلہ دوم آخری بیان ایں کہ ایشی چی بعد انشاءاللہ العزیز اللہ زندگی دا آئندہ پدا مرحلہ سوم شروع بی، سہمی مرحلہ شروع بی کہ آ مدنی زندگی، آ زندگی آخری قسط ایں کہ ایشی چی بعد سیرت بابرکت ہلاس۔ و ما عرض کتگا گوستگیں رندا پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ اصحاب کرامانی سفر ءِ دمبرگ ءِ وجہ چی نمازی قضا بو، واب کپتاں۔ وابا پاتکاں، رو درتکا، جاگہ یلہ دا، واجہ گو اے جاگہ چی درائے، خدائے نافرمانی دا بو۔ جاگہ جند یلہ دا شو دگہ جاگہ یا بانگ دا، وضو کو، نماز کو، جماعت گما قضائی ونت۔ تو معلوم بو کہ نماز کہ قضا بہ بی، ایر قضائی وانگ لازم انت۔ انچو کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ سفر دمبرگ وجہا، تکاوٹ وجہا، چم کہ ڈوکتاں، گڑا پدا دوبارہ باقاعدہ نماز قضا کنگ بو، نو قضا وانگ بو۔ بعضی مردمانی سستی انت کہ آ نماز ءَ پش کپاں یا کہ نماز ءَ واب کپاں، نو پدا نماز نوانی کہ نو 8 بجے مئی نماز شو، نو 10 بجے مئی نماز شو، 8 بجے یا کہ 10 بجے ترا نو نماز قضائی وانگی۔ اگاں تو فجر رو دراگا ساری نماز وانے تو بزاں نماز ادائی ونتا۔ اگاں روچ دربے و نو تو نماز بوانے گڑا بزاں نماز قضائی ونتا۔ جب تک وقت ہستیں ترا نماز ادائی وانگی۔ وہدے کہ نماز وقت برو کجام بھی عذر و معذرت و مجبوری یا گڑا نماز قضائی وانگی۔ ورے مردم سرا وام ات، علم دیگی، ضرور دیگی۔ اور ہر کجا مردم نماز قضا بی، اے سرا فرض ہے کہ نماز قضا بکاں، اگر نماز قضا مکاں اللہ ناراض بی، اے توبہ تک قبول نبی۔ نماز ءَ بری قضائی بکن، نو توبہ بکن۔ شی مثال، انچو بو یکی یکی کرا وام بکن، وام مداں، نمبر بند بکن، و ترا گار بکن، تا نہ توبہ بکن۔ وام بدے نو توبہ۔ ہمے پیما نماز قضائی وانگی۔ اے درس۔ دومی، پیغمبر علیہ الصلوۃ والسلام، پیغمبرانی دستا سستی و غفلت، خدائے نافرمانی ناممکن نبیت۔ بلے بری بری اللہ تبارک و تعالی پیغمبرانی دستا پیغمبرانا وت یک بیالی تہا دور داں، تاکہ امت واسطہ آسانی بہ بی، پشت مردمان یک مسئلہ معلوم بہ بی۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم واب مکپتیں، اے سہو مبوتیں، گڑا مارا ہچبر نماز قضا کنگے مسئلہ معلوم نبو۔ اے مسئلہ کہ درپیش بو، شے فائدہ ای بو کہ مارا یک بلائیں مسئلہ ای معلوم بو تو یاد بو کہ ہر کجا مردم نماز کہ قضا بہ بی، ہر نماز پد دوبارہ قضائی کنگی و قضائی وانگی۔ چمیشا عارفینانی، بزرگانی قولیں۔ سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ واٹیں مگو، یا لیتنی، اے کاش دریگتی، کنت صحب محمد صلی اللہ علیہ وسلم، کاش کہ من واجہ بیالی ببوتین و شترا کہ واجہ بیالی توکا خیر مان، واجہ سہو توکا ہم خوبی مان، واجہ سہو توکا ہم شفقت مان، مہربانی مان۔ یہ امت واسطہ بلائیں رہبری بو کہ واجہ، واجہ ذریعہ امت را مسئلہ معلوم بو کہ نماز قضا بو، نماز قضائی بی۔ اور ہمیں پیما اگاں بیالی پیغمبرانی دستا مبوتیں، امت واسطہ رہنمائی نبو۔ حضرت آدم علیہ الصلوۃ والسلام ہما دانا را موارتی، ہما درچکے نزدیکا کہ مشوتیں، مارا توبہ آداب، توبہ سنت معلوم نبو۔ میں و پوری زندگی خدائے نافرمانی گوزگائیں، گڑا مارا چون راہ و رہبندی رستگا، مارا معلوم نبوتگا کہ چون توبہ بکیں، چون خدا راضی بکیں کہ میں غلطی دستا بو۔ حضرت آدم علیہ الصلوۃ والسلام سہو برکتا معلوم بو کہ خدائے ذوالجلال نافرمانی دستا بو، دستانا چست کن بگوش، عاجزی بکن، انکساری بکن، خدائے بارگاہ، الوہیت بارگاہ کمی بمن، بوش ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ اے مئے پروردگار، ما ظلم کتا وتی جندے جانے سرا، ما جور کتا وتی جندے جانے سرا، زیادتی کتا وتی جندے جانے سرا، گناہ کتا، گناہ گما ظلم وتی جندے جانے سرا کتا۔ تو یک مہربانی ئے، ما گوں گناہ و نافرمانیاں ظالمی ہم۔ لہذا تو مئے پروردگار ئے، تئی بارگاہ الوہیتاں مہربان ئے، مہربانیاں لوٹگاں۔ ربنا ظلمنا، اے مئے پروردگار، ظلمنا انفسنا، وتی جندے جانانی سرا ظلم کو۔ وَإِن لَمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا، اگاں گندے تو مئے گناہ معاف مکنے و مئے سرا رحم مکنے، لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ، گڑا ما برباد باں، ما نقصان و خسارہ توکا باں، ما بلائیں تاوان یا کپاں، گندے تو مارا معاف مکنے، بس مارا معاف، مارا بس معاف۔ اے معافی لوٹگ سنت ہما وھد مارا معلوم بو کہ پیغمبر سہو تہا دور دیگ بو، لہذا پیغمبر سہو توکا ہم خیر۔ بہرحال، ذوالقعدہ ماہ در اتک، 7 ہجری انت، 7 ہجری آخری ماہ انت۔ ذوالقعدہ بعد ذوالحج، ذوالحج بعد سال ہلاس، دگہ نوکیں سال شروع بو۔ ہمیں بس دوئیں ماہانی چیزے ہبراں پش کپتگاں۔ محرم ءَ چہ پدا نوکیں ماہے شروع بو، تاریخ چینج بی، 8 ہجری بی۔ ذوالحج، ذوالقعدہ ماہ کہ در ات واجہ اعلان فرمائیں، سبحان اللہ، چون عجیب و غریب اعلان یا۔ واجہ اعلان کو، مردمانا گوشت کہ ہر کسی کہ گوستگیں رندا عمرہ گون بوتگ گون و عمرہ مارا نیشتی، نوئی عمرہ مئے سرا واجب انت۔ ہر کجام مردمی عمرہ احرام ببندی و کجام بھی مسئلہ یہ روگ مبیت، کجام بھی مجبوری یہ روگ مبیت، نوئی سرا واجب انت کہ آ عمرہ بکن، چوڑا بکنت۔ عمرہ سنت انت۔ بلکہ احرام بس نو واجبی بکنے۔ اگاں کجام بھی مجبوری نہ شوت، نو ترا کجام بھی صورتی روگی۔ داں کہ قرض حسنہ ترا داں وام کم برو، بل ترا یہ وام ادا کنگی۔ روگی ترا۔ لہذا واجہ درائینت ہر کسی میں پجیا ارندی صلح حدیبیہ ءِ موقع گوں بوتگ گوں۔ آ و ہچ وڑا تیار بی بی پش مکپی، آ بے گوں رونے عمرہ، عمرۃ القضاء، عمرہ قضا رونے۔ سبحان اللہ۔ یہ اعلان بی بی کے تیار نبی؟ کے تیار نبی؟ خدائے ذوالجلال لوگ زیارت تے خبر انت۔ کعبۃ اللہ شریف ءِ بابرکت ءِ مجرمیں گناہگاری چمانی گوما زیارت ءِ خبر بیت۔ کعبۃ اللہ ہر مسلمان ءِ، کعبۃ اللہ ءِ محبت و الفت ہر مسلمان ءِ دل ءِ کلا درتکا۔ آئی نام ءَ گرے جان پٹ پاد کاہاں۔ کدی مئے مجرمارا، کدی مئے مجرمیں چمانا پاکیزیں اے سیاہیں بابرکتیں خوبصورتیں خدائے لوگ ءِ پردہ ءِ زیارت نصیب بی۔ ساچانی موسم بہ بی۔ استغفار و توبہانی گوما چماں گو ہرسیگ بہ بے۔ کعبۃ اللہ شریف ءِ بابرکتیں پردہ ءَ چاروک بہ بے۔ گواتے برے اے نیمگا سرینی و تو گندگا ایتی۔ و گواتے برے آ نیمگا سرینی و تو گندگا ایتی۔ وتی گناہاں یاد کنانے و توبہ و استغفار کنانے۔ چونی بابرکتی ساعتی۔ بہرحال مختصر، عمرۃ القضاء اعلان بو۔ اصحاب کرامانی ٹولی درست تیار بو۔ کس پشت کپت گوستگیں مردمان سوائے ہما کہ شہید بوتگ اتاں، سوائے ہما کہ آہاں شہادت ءِ بابرکتیں بسترا را پچ کتگا و دائمی راحت ءِ توکا آرام کنگا اتاں۔ اشاں چہ علاوہ ہر کس تیار بو۔ تہنا آنا جنی آدم بھی تیار بوتاں، تہنا انچو بھی نہ، گونڈو بھی تیار بوتاں، تہنا انچو ہم نہ، ہما کہ آنا قضا پہ نیستا گوستگی رندا گون نہ بوتگا، آ ہم تیار بوتاں، ما ہم رواں گوں۔ سبحان اللہ۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ہمراہی۔ چون مردم تیار نہ؟ روایت کہ 2000 مردم گونڈو و جنیناں بے مکن، 2000 مردم ٹولی کاروانے تیار بو کہ کعبۃ اللہ شریف بابرکت زیارت تے روگ، عمرۃ القضاء روگ، عمرہ روگ واسطہ جنین و گونڈواں علاوہ 2000 مردم تیار، 2000 مردم گیش ات۔ کاروانی تیاری عمرہ رسول پاک صلی اللہ علیہ وسلم ہمراہ داریا، بابرکتیں لشکری روانی، بابرکتیں کاروانی روانی، کاروان قدم خدائے لوگ نیمگا لگگاں، پہ عمرہ واسطہ لگگاں۔ کاروانی بلے عامی کاروانی نہیں، اے کاروان زائرین انت۔ لشکری بلے عامی لشکری نہیں، لشکر مردم عاشقین انت۔ لشکر ہما بابرکتیں عاشقانی لشکر انت۔ آ جاگہ کہ اے بابرکتیں قدم کوگا ہم، آ جاگہ آک وتارا دنیائے نیک بختریں آک گوشگا انت کہ خدائے لوگ زائرین و عاشقینانی قدم مئے سرا کپگا، ما نیک بختن۔ آ سنگ و ڈل و ڈوکی خوشی منائینگا انت کہ محمد رسول اللہ و محمد رسول اللہ پروانگانی بابرکتیں قدم مئے سرا کپگا انت پہ کعبۃ اللہ روگ واسطہ۔ ٹولی روانیں، جماعت روانیں، معاہدہ بوتگا کہ شمارا اسلحہ ہچبر آرگی نہ انت، بے سلاح بیاریں، سلاح مزورے۔ بطن یاجوج رست، رسول پاک صلی اللہ علیہ وسلم 200 مردم امودا نادین کہ شما اسلحہ بچارے گوں، اسلحہ نے وتی امودا ایر کو، 200 مردم ہمانی نگہبان کو، شما ای کاراں، شما ایشانی نگہبان ببے، ہمیدا ببے۔ احرام بست روگا لگتاں۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم گوں اصحاب کرامانی گوما گوں شانی، گوں وشی نامی کعبۃ اللہ شریفا داخل بوتاں۔ اے پیما شان ءِ گوما، راحت ءِ گوما، آسانی ءِ گوما، امن و ایمنی ءِ گوما کعبۃ اللہ شریف ءِ طواف کو۔ کعبۃ اللہ شریف طواف کو، صفا مروہ سعی کو، اے پیما وتی سرانا کٹ کو، سرانا سات، قربانی کو، نہر کو۔ پہ شانی، پہ وشی، پہ گل و شادانی، پہ امن و ایمنی گوما اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین وہدی کہ پہ شانی، آسانی و سہولتی عمرہ کو، کعبۃ اللہ شریف زیارت کو، گڑا اے پیما کافراں سک تورت، دلی دلا غصہ اش کو، غیظ و غضبا زیادہ، حسد و ضد و زہرا، ایشاں کعبۃ اللہ ارد و گرد سگت نکو، شوتاں کوہا کہ ما مانگو بم، ما ایشاں چارت نکناں، گو گل و شادانی کعبۃ اللہ زیارت کنگا۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم دگہ لہتیں مردم راہ دا کہ شما نوں بروئے بطن یاجوجا، ہما 200 مردم کہ سلاحانی پانگو کتگن، ہما دوئیں سدینا راہ بدیے، بگا نوں شما بیائے عمرہ بکنے، شما بروئے سلاحانی پانگو ببے۔ اے شتاں جوابا آہت کن، ظہر وقت بو، رسول پاک صلی اللہ علیہ وسلم کعبۃ اللہ شریف توکا اندرا داخل بو۔ حضرت سیدنا امام المؤذنین بالصلاۃ والفلاح، حضرت سیدنا بلال بن رباح رضی اللہ تعالی عنہ را رسول پاک صلی اللہ علیہ وسلم حکم دا، تو برو کعبۃ اللہ شریف سرا سر کپ۔ تو برو کعبۃ اللہ شریف سرا بوشت، مرچی بانگ بی مکہ کعبۃ اللہ شریف سربرا بانگ بی۔ اے ہما مردماں کہ کعبۃ اللہ شریف دیم پہ دیما بانگ وتی جاگہ چیروکائی نماز اجازت نیستا۔ مرچی ہما مردماں کہ کعبۃ اللہ شریف سربرا اوشتاتا، پوری دنیا گندگائیں، دوست گندگائیں، دشمن گندگائیں، حاسد گندگائیں، فاسد گندگائیں، عاشق گندگائیں، سارق گندگائیں کہ سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ، ہما بلال کہ امیہ بن خلف لٹانی چیرا دست و پاد بستگتن، گرمی ریکانی سرا دور داتگا، بلائیں وانک و سنگا یہ سینگ سرا ایر کتگا، نمبر وائز لٹ ورگا۔ جانا یہ سچن جنگ بو، جانا یہ کنٹگ جنگ بو، چپ و چاگردا آس روک کنگ بو، آسن زرا گورا دیگ بو، ہر پیما جنگ بو، گشگ بو، معبود وحدہ لا شریک انکارا بکام۔ جوابا یہ چی گو، احد، احد، احد۔ شما لٹ جنے، منی لٹانی جواب احد۔ شما منا آسا دور دیگے، جواب احد۔ شما منا ہر رنگی تکلیف و ایذائی دیے، ہر پیما منا محکوم و مغلوب و مظلوم کنے، منی جواب احد۔ معبود برحق یکی، دوہائیں بت باطلن۔ مرچی ہمے بلالی غلامیا، ہمے بلالی لٹانی چیرا، ہمے بلالی کسا پچگت نکو، ہمے بلالی مکہ سردار نمبر وائز جا، ہمے بلالی رب ذوالجلال ایمان برکتا، صبر و برداشت برکتا، تحمل جوابا، دین خاطرا قربانی جوابا، کعبۃ اللہ شریف دیم پہ دیم وتی جاگہا، حرم شریف وتی جاگہا، کعبۃ اللہ شریف سرا اوشتارین۔ امام المؤذنین بالصلاۃ والفلاح لقب دا۔ امام المؤذنین بالصلاۃ والفلاح حضرت سیدنا بلال بن رباح رضی اللہ تعالی عنہ۔ شان دا اللہ تعالی۔ کعبۃ اللہ شریف سربر بانگ دا، اے چو آسا بم بوتن۔ اے انچو عرب پستا چاری ما وا معاہدہ کتا، دعوی کنگی نہیں۔ 10 سال تک جنگ نبی، ما معاہدہ کتا۔ نو ما اگاں ضد بکنا، پہ ضد بنیاد اشاں بجنا کہ بانگ چیا دیے۔ پدا مسئلہ ہما بو، معاہدہ پروشت۔ اگاں ما ہچی ما گوشاں چمانی کلم دشمن اے وڑے شما شرط کنگا، ما سگت نہ کنا۔ لوگا درت کا کوہ شتا۔ ہمودا بروئے بسوچے بے، بمب بے، تی حسد و غیظ و غضب۔ اے پیم شان و آن گوما، شمرا کو شان و آن گوما بانگ دا۔ پیغمبر علیہ السلام کعبۃ اللہ شریف توکا داخل بو، سبحان اللہ۔ سے روچ گواست، شن قاصدی راہ دا۔ چی معاہدہ بوتا کہ تو دیمے سالا عمرہ کائے، 3 روچ تنا نندے، 3 روچ پورے نو برو۔ سک زہر اتاں، اش گوشتے ون نہ کوش۔ 3 روچ پورے نو تی ساتیاں بزو برو۔ ہمیں زمانہ ہا پیغمبر علیہ الصلوۃ والسلام ایشانی کرا قاصدے راہ دا کہ منا وتی ولیمہ دعوت کنگی، ما وتی دعوت ادا کناں۔ شمارا تی دعوت ضرورت نہیں۔ ساتیں بزو برو بس، شان چو ہچ سگت نہ کوش۔ تو زہرا، غیظ و غضب، حسد۔ بہرحال پیغمبر علیہ الصلوۃ والسلام معاہدہ مطابق، ہما رنگ کہ معاہدہ بوتگا، واجہ تمام معاہدہ پاسداری کو، وعدہ خلاف نہ۔ چمیشا مومن یک نشانی ہمیشن کہ مومن وعدہ وتی خلاف نہ۔ ہما معاہدہ کاں، ہما معاہدہ مطابق چلی۔ حدیث شریف کہ وا اے وا منافق نشانی کہ یک شخص وعدہ بکن، وعدہ خلاف بکن۔ اے منافق نشانی، منافق سے نشانی، گپ جن دروگ بندی، وعدہ کن خلاف کن، امانتی کرا کن خیانت کن۔ یہ حدیث ثابت۔ یعنی کہ آ مردم کہ وعدہ مخالف بی، آ مومن بوت نہ کن، اے منافق نشانی۔ مومن ہر وقت معاہدہ وتی خلاف ورزی ہچبر کن۔ بہرحال، پیغمبر علیہ الصلوۃ والسلام عمرہ کو اے پیما 3 روچے وعدہ کی بوتگاں، وعدہ مطابقا 3 روچہ کعبۃ اللہ شریف رہائش فرمائیں، حرم شریف، پدا فوراً درتک واجہ۔ اودا چی واجہ درتک، مدینہ شریف آتک، اللہ تبارک و تعالی قرآن شریف آیات نازل فرمائیں۔ رب ذوالجلال فرمائیت، لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق۔ تحقیق اللہ تبارک و تعالی وتی پیغمبر و رسول ہما وعدہ را راست کو۔ رسولا واب دی کہ من کعبۃ اللہ داخل بوگاؤں۔ او پیغمبر اسلام عمرہ ارادہ کو، روگا لگے، کافر نیشت۔ بلے اے وعدہ اللہ تبارک و تعالی دیمے سالا پورا کنائینت، ہمیں سالا پورا کنائینت۔ اے پیما رسول اکرم صلی اللہ علیہ وسلم وابارا رب ذوالجلال سالیا بعد پورا کنائینت۔ معلوم بو کہ واب لیٹ بوت کن۔ داں کہ معبرین گوشتا کہ واب بری بری 15 سال بھی لیٹ بی۔ واب دیست شی معنی اشی کسی اولاد نے، مثال برا۔ واب دیست شی معنی اشی کہ شی اولاد بی۔ بلے بوت کا 15 سال بعد، یہ بھی ممکن۔ انچو کہ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام واب دیت کسانیا۔ اے واب دیست، واب معنی اشا کہ یوسف علیہ السلام واجہی بیت، بادشاہی بیت۔ بلے بظاہر آ جنجال توکا، تکلیف توکا، مشقتانی توکا، ایزا دیگ بو، آزمائش تا دور دیگ بو، بلا بلان جنجال ای سرا آت، زمانہ و قرن شریں گوست۔ نو آ بادشاہ جوڑ بو، بادشاہ بو، بلے واب ننکیا کسانیا دیستگا، واب کسانیا دیستگا، واب پورا بو، مزن عمری۔ تو معلوم بو کہ واب مؤخر بوت کن، واب تاخیر کت کن، واب لیٹ بوت کت کن۔ و ہمیں پیما رسول پاک صلی اللہ علیہ وسلم واب دیست، و اے واب ہم دیراں سال یا لیٹ ہم بو۔ تو چمیشا اللہ تبارک و تعالی فرمائیت کہ پیغمبر رسول واب اللہ تعالی راست۔ واب چیا کہ تو ضرور بضرور مسجد حرام روے، لتدخلن المسجد الحرام ان شاء اللہ، انشاءاللہ تو مسجد حرام ضرور بضرور روے۔ ان شاء اللہ آمنین، انشاءاللہ تو گوں آمنی یا ایمنی گوما، سہولت گوما، امن گوما تو مسجد حرام ضرور بضرور داخل بے۔ محلقین رؤوسکم ومقصرین، سرانا ساہانا و سرے پٹانا کسان کنانا، شما مسجد حرام داخل بے، شمارا زیارت نصیب بی، شمارا عمرہ نصیب بی۔ لا تخافون، شما خوف مکنے، مترسے، خوف زدہ مبے، فعلم ما لم تعلموا، آ چیزا شما زان، آ چیزا اللہ زانتیں، شما چیزا نزانے۔ آ حکمت و رازاں خدا واقفیں، آ حکمت و رازاں شما واقف نئے۔ فجعل من دون ذلك فتحا قریبا۔ اللہ تبارک و تعالی اشی چی ساری شمارا فتح قریب دن، فتح شمارا نصیب کن، مکہ شمے بی، اے تمام سرزمین شمے بی۔ اللہ تبارک و تعالی شمے سر فضل و مہربانی مزید فرمائینی۔ درست خوبی شمارا رسی۔ و اللہ تبارک و تعالی مسلمانانی واسطہ اے پیم سہولت در سہولت، سہولت در سہولت، غزوہ خیبر چی بعد وشی در وشی، وشی در وشی، راحت در راحت، سکون در سکون، سہولت در سہولت۔ اللہ تبارک و تعالی آسانی معاملہ فرمائے۔ مسلمانانی واسطہ اے پیم آسانی کو۔ اور ہمے پیما آخری ماہ حضرت اخرم رضی اللہ تعالی عنہ رسول پاک صلی اللہ علیہ وسلم 50 مردمانی ہمراہی قبیلہ بنو سلیم مسلمان مردمانی واسطہ 50 مردم ہمراہی حضرت اخرم رضی اللہ تعالی عنہ را دیم the کہ برو ایمان دعوت بدے۔ اے شتاں ایشانی ایمان دعوت دیگا، بجائے ایشی کہ ایشانی گپاں بزوراں، ایمان بیاراں، ایشان سر تیرگواری کت۔ ایشان سر تیرگواری کت۔ درسانا شہید کو، درساں شہادت بسترا پچ کو وپتاں۔ اے پیما حضرت اخرم رضی اللہ تعالی عنہ ایشانی سربراہ، ایشارا ہم سک جتی، لیکن اے نہ مرتگا، شہید نہ بوتگا، ایشان سمجھے اے بھی ہلاس ہیں، لیکن حقیقت ہلاس نہیں۔ لیکن آئی درستی ہمراہاں آئی پیم جنگ بو و ایشاں ایمان نیاو، مسلمان نہ بوت۔ دعائیں کہ اللہ تبارک و تعالی ہرچی گوشت و گوش داشت، مارا شمارا 100 فیصد۔